به برنامه خبری رادیو زودی خوش آمدید. من شالو گلخوجه هستم. سلام و در برنامه امروز 4 فوریه این موضوع را داریم. وزیر نقلیات تاجیکستان میگوید به مسافرکشانی توسط پویزد آماده هستند ولی کشورهای دیگر اجازت نمیدهند. همچون وزارت نقلیات ما می‌خواهیم که مسافرات تستر بکنن بیان نشان داده اقتصادی ما نظم شود. وکالتداری حقوق کودک در تاجیکستان پیشنهاد جامعه شهروندی را درباره اخطای افراد کودک‌آزار می‌آموزند. باید که متخصصان این مسئله رو بررسی کنند و به یک خلاصه. مقامات تفتیشاتی روسیه یک مهاجر تاجیک را در کشتار بیرحمانه همسر و پدر و روسش متهم می‌کنند. وزارت نقلیات تاجیکستان میگوید منتظر آن است که کی کشورهای قبول کننده بر روی قطارها اجازت میدهند. این نهاد در نشست خبری در دوشنبه گفت سال گذشته بنا به پاندمی کووید 19 بخش مسافرکشانی و انتقال بار توسط قطار به مشکل پیچید. قطارها یا پویزهای تاجیکستان از ماه مارس سال گذشته به خارج مسافر نمیکشونند. در گذشته در برابر هواپیما این نقلیات آلترناتیوی برای مهاجران به شمار میرفت چون با قیمت ارزانتر خود را به روسیه می‌رساندند. تفصیلات در گزارش شهلوی عبدالله. نزدیک به یک سال می شود که بنابر پهنشوی کووید 19 این قطارها به بیرون سفر نمی کنند. منتظر باز شدن راه ها هستند. بارکشانی هم در این دوره به محدودیت ها روبرو شده است. مقامات می گویند سال گذشته بنابر پاندمی فراگیر کووید 19 بارکشانی از طریق قطار و انتقال مسافران کاهش یافته است. 272 میلیون سومونی بارکشانی بین المللی توسط ماشین‌های بارکش و حدود 30 میلیون سومونی توسط مسافرکشانی راه آهن کم شده است. وزیر نقلیات تاجیکستان ضمن نشست خبری گفت جانب تاجیکستان آماده است که سر از همین روز مسافرکشانی را با قطار به کشورهای دیگر شروع کند. اما این به حالت واقعی با کووید 19 بستگی دارد. باید کارهایی که میتواند همین چیز خروج بتید باید از اون دست بکشیم. نباشد اگر خواهش ما باشد همچون وزارت نقلیات ما میخواهیم که مسافرات تستر برن بیان نشان داده اقتصادی ما نظم شود. برای ما حال این رو گفته نمیتونه و این متاسفانه از تاجیکستان وابستگی ندارد. در همین حال مسئولین شرکت راه آهن تاجیکستان میگویند هرچند بارکشانی چندان کاهش نیافت ولی با دلیل خروج بیماری همگیر خراجات انتقال بار زیاد گشت. کشاندن بار با نظر داشت حالتهای کوویدی این خراجات‌های علاوه‌ای را نیز تقاضا می‌کند که وقتی از سرحد برآمدن باید آنها حتما بی ضرر گردانده شوند یا یکی وقتی که از سرحد می درآیند آنها حتما باید با موادهای آنتی سپتیکی کلی بارها بی ضرر گردانده شوند و یک چند مدتی معین در کرانتین نگاه داشته شوند. در دوران پاندمی هزارها مهاجر تاجیک در روسیه منتظر بازگشت به وطن بودند و بخشی از آنها به واسطه پروازهای چارتری یا غیر نقشه‌ای به کشور برگشتند ولی برخی دیگر به سبب کمی پول نرسیدن نوبت منتظر گشوده شدن راه هوایی و راه‌های زمینی ماندند. بخش هوانوردی تاجیکستان نیز از خروج بیماری همگیر ضربه سخت دید. تقریبا یک سال است که پروازهای دائمی از تاجیکستان به کشورهای خارجی صورت نمیگیرد. رئیس شرکت سامان ایر در پاسخهای کتبی به رادیو زودی گفت با سبب لغو پوره پروازهای خود شرکت مجبور شد که 90% کارمندانش را از آخر ماه مارس تا ایون سال 2020 به رخصتی بیمزد فرستد. فرودگاه بین‌المللی کولوب نیز از این وبا خسارات برداشت. در 10 ماه قطع شدن پروازها بنابر پاندمی 24 میلیون سومونی ضرر دیده از شرکت هواپیمایی اورالسکی اویلینی 3 میلیون سومونی قرضدار شد. کارشناسان میگویند تاجیکستان به گونه کشورهای دیگر باید ضرر شرکت‌های نقلیاتی را در شرایط خروج بیماری کووید 19 جبران کند. مقامات تاجیکستان از این قبل گفته بودند که ضرر عمومی به اقتصاد کشور میتواند زیاد از 2 میلیارد دلار را تشکیل دهد و در آینده هم افزایش یابد. پاندمی همچنین باعث کاهش نزدیک به 40% پول مهاجران تاجیک از روسیه شده است. پول میفرستاده مهاجران یکی از منبع‌های مهم چرخش اقتصادی کشور دانسته می شود. از راه زمینی یا قطار به سمت مسکو بیشتر آنها استفاده می کنند که برای دریافت کار به روسیه می روند و مبلغ کافی برای خریداری چیپته‌ای هواپیما را ندارند.
سازمان بین‌المللی فریدم هاوس یا خانه آزادی میگوید شهروندان تاجیکستان در اوراسیا با عظیمترین موج سرکوب‌ها روبرو هستند و حکومت قدرت را در داخل تقویت داده مخالفان را در خارج هدف قرار می‌دهد. این نکته در گزارش نوی ذکر شده است که روز 4 فوریه در آمریکا معرفی گردید. محققان سازمان حساب کردند که بعد سال 2014 از 129 حادثه ثبت شده در منطقه اوراسیا 38 حالتش به تاجیکستان داخل دارد. به عنوان مثال محققان از قضیه های حزب‌الله شوالی زاده، مقصود ابراهیمov و عمر علی قوتوف نمونه آوردند. با نظر داشت اینکه یک کشور خرد است، تاجیکستان از نظر سرکوب و فشار یک کشور برجسته در جهان به شمار می رود. کشور شهروندان را در بیرون از خاک خود هدف قرار می دهد. حکومت تایسان در برابر سرکوب مخالفان در داخل کشور مثل منع کردن حزب نهضت اسلامی و گروه 24، اینچنین سرکوب ژورنالیستان مستقل، دانشمندان و فعالان حقوق بشر، بسیاری ها مجبور شدند کشور را ترک کنند. ولی با وجود ترک کشور آنها از دسترسی رژیم امام علی رحمان امین نیستند. نشر گزارش درباره تعقیب منعقدان حکومت تاجیکستان در خارج در حالی است که پناهجویان مقیم اروپا میگویند نزدیکانشان را نیز در وطن آرام نمیگذارند. در داخل کشور هم به پدر و مادر و نزدیکان پناهنده ها فشارها آوردن حکومت خودکامه تاجیکستان احساس امنیت را برای پناهجویان و پناهندگان تاجیک در کشورهای اروپایی کمتر کرده. اما نمایندگان حزب حاکم خلقی دموکراتی این سخنان را قبول ندارند و می‌افزایند اگر فعالیت گروه‌های سیاسی مخالف حکومت در چارچوب طلبات قانونگذاری میشد، یگان کس مانع کار آنها نمیگشت. وکالتدار اوید به حقوق انسان یا امبودسمن در تاجیکستان گفت درباره دانیار نبیفی 80 ساله و حکم زندانی او که با واکنش‌های تند روبرو شده است چیزی نمی‌داند. امید بابازاده امروز در پاسخ به سوال خبرنگاران در دوشنبه گفت درباره زندانی شدن این شخص هم هیچ مراجعت نشده است. این در حالی است که چند سازمان حامی حقوق بشر به 7 سال زندان محکوم شدن نبیف را سخت تنقید و آزادی او را طلب کردند. از روی طبیعت روان میکنیم مقامات جوابش میتید به شهروند به ما برای این درسترش اندیقترش دانه بارون که شما میگید نبیه نسبت وی مراجعت نشد. ضمناً در این نشست خبری امبودسمن حقوق کودک در تاجیکستان گفت پیشنهاد جامعه شهروندی را در رابطه با سخت‌تر کردن جزا به افرادی که در آزار جنسی نابالغان دست دارند می‌آموزند. جزئیات در گزارش سروینازی روح‌الله. سخت‌تر کردن جزا برای افرادی که در آزار و اذیت جنسی نابالغان دست دارند از موضوعهای مهم و سربحث در نشست خبری وکالتدار اوید به حقوق کودک بود. از جمله قضیه دختر 12 ساله در شهر حصار زیاد بحث شد. این نابالغ سال گذشته از سوی یکی از خویشاوندانش تجاوز شده بعداً طفل به دنیا آورد. اما این موضوع زمان مورد انتقاد تند جامعه مدنی قرار گرفت که تجاوزگر بر اساس قانون عفو از تالار دادگاه آزاد شد. امبودسمن کودک گفت اگرچه تا هنوز مستقیما خودش از حال این نابالغ خبر نگرفته است، اما موضوع بدرفتاری جنسی با نابالغان همیشه زیر نظر آنها هست. ولی او تاکید کرد که نباید جامعه نیز بی‌طرف باشد. نسبت کودک 3 ساله یک گویم اوباش همین گونه کردار رو روا دیده است. کنی پدر و مادر اون کودکی که 3 ساله در کوچه بوده است و یک اوباش از این استفاده برده نسبت کودک همین گونه رفتار رو یعنی روا دیده است. رجب ماه حبیب‌الله زاده در ادامه به پرسش خبرنگاران که آیا پیشنهادهای جامعه شهروندی در مورد سخت‌تر کردن جزا از جمله اخته کردن افراد تجاوزگر امکان دارد چنین پاسخ گفت. این مسئله هم از جانب گروه کاری این مسئله هم امکانیتی یعنی تطبیق این گونه چاره ها هم مسئله گذاری شد. لیکن تا چه اندازه این قبول می شود نمی شود البته ما در یک جامعه گوییم و قرار داریم. برای همین هم این مسئله های حاضر من به شما بها داده نمی توانم و باید که متخصصان این مسئله رو بررسی کنند و به یک خلاصه بیایند. ماهی پیش یک گروه از نمایندگان جامعه شهروندی تاجیکستان از رئیس جمهور و رهبران 2 پالاتای پارلمان طلب کردند جزا را برای بداخلاقی نسبت به نابالغان سخت‌تر کنند.
дар зери ин муроҷиатнома 54 созмону шахсони алоҳида имзо гузоштанд. ин баҳсу баррасиҳо дар ҳолест ки моҳҳои ахир чанд ҳодисаи таҷовуз ба номус ва бадахлоқӣ нисбат ба хурдсолон дар тоҷикистон расонаӣ шуд. аз ҷумла ваколадор оид ба ҳуқуқи инсон гуфт дар як соли охир ин ниҳод 10 ҳолати бадрафтории ҷинсӣ бо ноболиғонро сабт кардааст. барномаи хабариро идома медиҳам. Палатаи ҳисоби Тоҷикистон ҳангоми санҷиши беш аз 100 идораву вазоратхонаҳои кишвар дар ҳамаи онҳо камбуди молиро ошкор кардааст. раиси ин ниҳод имрӯз зимни нишасти матбуотӣ дар душанбе гуфт дар соли гузашта норасоӣ аз ҳама бештар дар сохторҳои зертобеи вазорати маорифи Тоҷикистон сабт шудааст ки беш аз 10 миллион сомониро ташкил додааст. Алишер Зарифӣ мегӯяд дар нишаст ба ғайримақсаднок истифода шудани маблағҳо дар бузургтарин бонки давлатии Тоҷикистон низ таъкид шудааст. дар пай санҷиш ё аудити палатаи ҳисоби Тоҷикистон дар бонки давлатии Амонатбонк беш аз 41 миллион сомонӣ зарари молиявӣ ошкор шудааст. Қарахон Чиразода, раиси палатаи ҳисоб, рӯзи 4 феврал зимни як нишасти хабарӣ дар Душанбе гуфт, аксари ин маблағҳо ба филиали рақами 5 ин бонк воқеъ дар ноҳияи Исмоили Сомонии пойтахт рост меояд. мақомоти палатаи ҳисоб гуфтанд ки аз ин маблағ ҳудуди 23 миллион сомонияш барқарор шудааст. ҳамзамон тибқи чораҳои андешида шуда аз 18 парвандаи қарзӣ маблағҳои қарзӣ ба тарafи рафтадаи раисияти бонки давлатии амонатгузории ҷумҳурии Тоҷикистон дар асоси санадҳои палатаи ҳисоб 202.6 миллион сомонӣ ошкор гардид ва ба прокуратураи генералии ҷумҳурии Тоҷикистон пешниҳод гардид. тибқи амрҳои прокурорӣ аз ин 202 миллион 137 миллион сомонӣ ба Амонатбонк барқарор карда шуд. аз рӯи ин амали кормандони Амонатбонк ба Додистони кулли Тоҷикистон санад пешниҳод шуда дар нисбати мудири шуъба, сармуҳосиб ва хазинадори филиали шумораи 5 ин бонк дар Душанбе парванда боз шудааст. ба гуфтаи мақомоти палатаи ҳисоб ин афрод ҳамакнун дар боздошт қарор доранд. масъулини Амонатбонк дар суҳбат ба Радиои Озодӣ гуфтанд, қазияро чанд рӯз баъд дар нишасти матбуотии ин ниҳод шарҳ хоҳанд дод. шоми дирӯз дар шаҳри Перми, Русия, зани 21 солаи тоҷик бо падараш кушта шуда. ҷасади марди солхӯрда дар назди даромадгоҳи бинои истиқоматии бисёр ошона ва ҷасади сарбуридаи зани ҳомила дар дохили манзил пайдо гардид. бо иттиҳоми куштори бераҳмона шавҳари ин зан ки низ зодаи Тоҷикистон аст боздор шудааст. таври расонаҳои маҳаллӣ навиштанд, моҷаро дар заминаи он сар мезанад ки зан мехостааст аз ҳамсараш талоқ бигирад. дар лаҳзаи куштор кӯдаки 6 моҳа ва 2 солаи ин оила дар утоқи дигар буданд. Зайниддин Иброҳимов, раиси ҷамъияти тоҷикон дар Перм, ба Радиои Озодӣ гуфт, ин хонавода аз ноҳияи Тоҷикободӣ Тоҷикистон аст. як рӯзноманигор ахиран китобашро бо номи Рӯзи муҳоҷир ба нашр расон. Набиҷон Мустафозода ҳудуди 20 сол мешавад ки дар Русия ба сар мебарад ва дар он кишвар ихтисоси ҳуқуқшиносиро соҳиб шудааст. аммо меҳри қалам ҳамеша дар дилаш будааст. Фарзон Муҳаммадӣ бо Набиҷон Мустафозода дар шаҳри Хуҷанд суҳбат дошт. мегӯед худи шумо Кремл дар барам, Москав калон аст. дар ин ҷо умри ширин давдавон аст. зи умри рафтаи худ ғам надорам, ғамам аз марги чандин навҷавон аст. вақте ки мебинед ки як ҳамватане ҷони ширини худро аз даст медиҳад, ҳамон рӯз ман худамро ҳеҷ кас ҳисоб мекунам, гиря гулӯгирам мекунад, барои чӣ ки марги ногаҳонии вайро падар ё модар агар фарзанд доштагӣ бошад, фарзандои вай чӣ хел вайро қабул мекардан гуфта, ҳамон рӯз барои ман сахттарин рӯз мешавад. бигзор ки ҳамон шахсе ки ё аз бом афтод, ё аз ба аҷали худ мурд, ё ягон мошин зад, ё ягон чӣ хел гӯям ба таври ягон беморӣ афтод, барои ман фарқият надорад. ва бигзор ҳамон одам дидагиам набошам ки фикр мекунам ки ҳамин чӣ хел ҷасади беҷони ҳамин бародар ё хоҳарро дар ватан пешвоз мегиртагӣ бошам, барои он ки вай номовари хона буд. дӯстони азиз, суҳбати комилро метавонед дар вебсайти мо пайдо кунед. бинандагони азиз, 15 дақиқае ки дар ихтиёр доштем ба поён мерасад. ахбори аз ин бештарро дар сомонаи Радиои Озодӣ зернишони www.ozodi.org бихонед ва наворҳои рӯзро дар саҳифаи Озодӣ видео дар YouTube метавонед тамошо кунед ва фаромӯш накунед ки фардо боз бо хабарҳои нав шуморо мунтазир хоҳем буд. худро эҳтиёт кунед азизон ва худо нигаҳдори ҳар яки шумо бошад.